سبب می جوړ کی ربا وطن د یار لزما د حجازي حبیبا خل دربار لزما خل دربار لزما چیلا مکان تتلی پورتا مولا بللی د مرسلانو خکلے تمام جہان منلی چی مثال نشت دے حاغی مزار لزما دا مدینی پتارا خیر الابرار لزما خیر الابرار لزما چی شفاعت بکاوی دارب مینات بکاوی غم د امت بکاوی خو پا قیامت بکاوی چی میرا باندے پمن حاغ نامدار لزما د حجازی حبیبا خل دربار لزما خل دربار لزما زیاد محبت لرما ولی طاقت نلرم پورتا حمت لرما مالو دولت نلرم رک د انگوٹ شا سفر پیاد دلدار لزما د حجازی حبیبا خل دربار لزما خل دربار لزما ز عبدالله د نوخار یم د حبیب زنیزار ما دی علم پتلوار آغدم سور کی پدار کدامی ویل چی بیرت نوخار لزما دا مدینی پتارا خیر الابرار لزما خیر الابرار لزما داد سامان تړما نبی مختار لزما دا مدینی پتارا خیر الابرار لزما خیر الابرار لزما سبب میں جو